كم يلخم كورات سمعتنا أبزلخم وسلام كتولي نايوترو تمنيتا أيو مباركاس كورات سمعتين اللي دمانا بخم حيزا يومات إزلخم مدب بزعبا روداس ميزان يو أقوال مزيك أنيا ميزان تسفايا مالت دحر حرسا استزاروا التزاربالو سوون مسميكي خوينو دز زبل ملأختي أما حالفهم ولو نسون تأيي نزبل ملو حبريتا نابخم كابلو كوني حويرهم تسأنحكم بزعبا روداسن كم أون ميكي حبشاوي إزوم خلت دموقات تفتوتي تيك توكرات بزعبا زيوم استزاروا دز زبل زاربالو سونا بخم كابلو كوني حويرهم تسأنحو بخبري عدمكم أمباركاس كورات سمعتي نلومون بحدش حبريتا مصاكم زلخو نسون روداس ميزان تسفاين كمون ميكي حبشاوي نتملكتهم نفتوتهم زهاوو قالالو سون تأيين زبل مول زرزر نابخم كبلو ايه روداس ميزان تحري حرسا صبو زخونه زربات زاريبا زلا افت حرسا ازيات قنزي خمس نبرت اينا تعذبنا ايا كمون اتحرسا زنقيعو سلازنبره دما بوزح حساب اواشا قلوت نير ايو مالت እውን ከምቲ ማንም ሰብ ድሕሪ 9 ወርሒ ምስ ኣኸለ ኣብ ሰዓቱ ዝውለድ ንሳ ግን ንእሽተን ከም ዝዘንግዐ ሓበሬታ ኣለና ብኡ እውን ብጣዕሚ ከምቲ ቅንዘይ ዝነበረት ሕክምና ኣትያ እውን ንሓደ 3-4 መዓልቲ ዝኣክል ኣብ ሆስፒታል ከም ዝፀንሐት ኢና ንፈልጥ ኮይኑ ግና ድሕርቲ ብዙሕ ስቃይን ብዙሕ ልክዕ ከምተን መብዛሕትአን ኣዴታትና ዘሕልፍኦ ስቃይ ኣሞ ኣሕሊፋ بسلام كم استقالت عزينا دسيلنا بزح سبون بروداس ميزان بسلام بمجلقال بتعمازيو وكل سب تحقيسو يو كم ون ميك حبشاون روداس ميزان اب هوسبيتال اتيا اب وليد ندهاليت ساعات اب تقنسو نما حرام ميديا اتين بتعمي اشاقلوت كم زنبرا انا نفلت اخوين قنا ادي مريم تايسانا بسلام قلاقيلات تايا بزه دحز كله سقاي دحرز كله مالتون كم تمن سب سقايو دحرز كله تساقيا خوينو بسلام تقلاقيلا ازيات حقويسا زم محل فوتو ملأختي انت هالي دما اتحادن لوع الفطاريا عند مسكنتو نسمعاد لوع الفطاري مالتون خلتيوم نخلتيوم بخلتيوم ازدو هذا قال نتخون لوع الفطاري ازيوم عند مسكن وينا نسمعهم مالت እውን ኣነ ብጣዕሚ ዓወሻ ቁልት እየ ነይረ ክትብልያ ትድመፅ እቶም ዶክተር እውን ብኦፕሬሽን ክወልድ እዮም ሓቲቶም ነይሮም ኮይኑ ግን ኣነ እቲ ኦፕሬሽን ቅድሚ ከዚ እውን ትርፋንጀት ስለዝነበረትኒ ኣብታ ትርፋንጀት ክብጣሕ ኦፕሬሽን ስለዝተገበረት እቲ ናይ ኦፕሬሽን ፕሮሰስ ብጣዕሚ ኣዝየ ዝፀልኦ ስለዚ ደስ ይበለኒ ኢለዮም እቶም ዶክተር እውን بحسابي تراديوم بنورمال كولد أخيلهم نيوم بزدماي أزيا كم مسجنهم يفتي كم ودماي تزرع على مسكاني دماي نلوع الفتاري أزيا مسجنه كله نجر ناتو سلازخونه كم زي بسلام سلاز جلاجلني كافت فرح هو كله سلازوت أني نلوع الفتاري مسكاني كقرب يفتي كم ون نتملكتي أنا أبغى هوسبيتال آتيه كب سلام سكابز جلاجل ندات شغلكم لازنا ورقم أزيا كم مسكنكم يفتي كتبل روداس حفتنا تسمع بو قصلا بلاون روداس ميزان قالي ويخع ولادي ناب محورا ميديا ايوصان ياتبل تسمع ناب محورا ميديا ايوصان ياتبل افتي استقرصتو فيديوون انتريكم نتاغوالا بزخونه ايموج እንዳሸፈነታ ኢና ንርኢ ወይ ከዓ ብኢዳ ነገር እንዳሸፈነታ ጓሌ ኣብ ምስሊ ካሪኣ አይደልን ያትብል انت من تايسي اف محورا ميديا موصا مالت بزح عو حلفنت علكايو سلازي ما نمسب اب محورا ميديا موصا مالت نصانت كم زلو يسمعو خوينه كن نصانت كم زيل كارد زفتي كتبل تسمع انت من تايسي نخالي نورمال زخونلو نتي اب محورا ميديا زنطف اكال كن زخونه ነገር انت غيرو كله بترجم الله زغبره كله ترجم الله سلازي ጓሌ እውን ብነፃነታ ባዕላ ምስ ዓበየት ኣብ ዝደልየት ኩሉ ነገር ክስከሞ እየ ክኽእል እየ ኣብ ዝበለትሉ ሰዓት ባዕላ ብፍቃዳ ክትወፅእ ኣለዋ ክትብል እያ ትድመፅ እምበር ከምዘን ካልኦት ቲክቶከራት ወይ ከዓ ከምዚ ካልኦት ዩቱበራት ውላድ ምስሊ ውላደይ ኣብ ፈቆዶ ፌስቡክ ፈቆዶ ዩቱብ ክትጥቅዖ አይደልን ማለት እውን ብድልየቱ እሱ ብዝፈቅዶ
ድሓር ምስ ዓበየ ክኸውን ኣለዎ ክትብል እያ ትድመፅ ብዝኾነ ንግዚኡ ንጓለይ ናብ ማሕበራዊ ሚድያ ክፖስታ ኣይደልን እያ ትብል እቲ ዓውይ ምክንያታ ዝኾነ ድማ ከምቲ ክንገልፆ ዝፀናሕና ብድሌታ ወይ ከዓ ብምርጫኣ ኣብቲ ንሳ ምስ ዓበየት ኩሉ ነገር ክፀውሮ እየ ክክኽእሎ እየ ምስ በለት ሽዑ ጌፃ ወይ ከዓ ምስላ ናብ ማሕበራዊ ሚድያ ካጋርየሉ ሰዓት ክህሉ ኣለዎ እምበር ከዚ ብናትና ፍቃድ ናብ ማሕበራዊ ሚድያ ክንፖስታ ኣይንደልን እያ ትብል ብዝኾነ ንግዚኡ እቲ ምክንያታ እዚ ይመስል ፅንሕ ኢላ ክትለቀ ድያ ወይ ከዓ ብዝኾነ ማሕበራዊ ሚድያ ክንረኽቦ ከም ዝርከብ ዘጠራጥር እኳ ዋላ እንተዘይኮነ ኮይኑ ግን ንግዚኡ ከምዚ ዓይነት መልሲ እንዳሃበት ኢና ንሰምዓ ሮዳስ ሓፍትና ሮዳስ ሚዛንን ከምኡ እውን ሚኪ ሓበሻ እውን ብዙሕ ዘረባ ዋላ እንተዛረቡ እንደተሰማዕናዮም ዋላ ኮይኑ ግን እተን ጥዑይ ዝበልናየን ሓበሬታ ኢና ናባኹም ናብለን እቲ ካልኣይ ድማ ኣበይ ክነብሩ እዮም ንዝብል እዩ ኣበይ ክነብሩ እዮም ንዝብል ምክንያቱ ደቂ መቐለ ወይ ከዓ ደቂ ትግራይ ዋላ እትኾኑ ኮይኑ ግን ኣብዚ ሰዓት ኣብ ኣዲስ ኣበባ እዮም መናበሪኦም ኣዲስ ኣበባ ድማ ንብዙሕ ዓመታት ኣዲስ ኣበባ ከም ዝገበሩ እዮም ኣብዚ ሰዓት ድማ ትግራይ ንምንባሩ ኣዝዩ ኣፀጋሚ ከም ዝኾነ ብብዙሕ ሰብ ሓበሬታ ይበፅሐና እዩ ስለዚ ኣብ ትግራይ ክነብሩ እዮም ዝብል ሓሳብ ከም ዘይብሎም ጭራሽ ከምዘይ ናብ እንትን እውን ከም ዘይኣቱ እዮም ሓቢሮምና ዘለው እቲ ኣብ ኣዲስ ኣበባ ዶ ክነብር ወይ ከዓ ኣብ ስዊድን ዝብል ድማ ማለት ሚኪ ሓበሻዊ ኣብ ውጭ ሃገር ከም ዝነብር ንፈልጦ ኢና እንሳ ድማ ኣብ ኣዲስ ኣበባ እያ ትነብር ስለዚ ብዚ ተስማዕሚዖም ኣብ ኣዲስ ኣበባ ምቹው ህይወት ዋላ እኳ ታሃለወኒ ኮይኑ ግን ኣብቲ ስብኣየ ዘለዎ ቦታ እየ ክኸይድ ዝደሊ ክትብል እያ ንሰምዓ ማለት ጓለይ እውን ኣብ ዓዲ ኣብ ውጭ ዓዲ ከዕብያ ስለ ዝደሊ ካባየ ንእሽተን ልዕል ኢላ ክሪኣ ስለ ዝደሊ ኣብ ውጭ ዓዲ እየ ካንበራ ዝደሊ እያ ትብል ብዝኾነ ነዞም ክልተ ድሙቓት ተዋስእቲ ሓሳብ ልቦም ይስመረሎም ክንብል ንፈቲ እምበኣር ከስ ኩራት ሰማዕትና ንሎሚ ነበረና መደብ እዚ መስል ነይሩ ኣብ ቀፃሊ ብካልኦት ክንራኸብ ኢና ስሰናይ ንዓኹም